جدگالانی جنگ گوں ترکاں۔ ترک شیطانیں لشکرے بوتگ، چو دروکیں وحشیانی پیما ہر جاگہ آیان بوتگاں۔ اشاں بلوچ کشان کتگ ءُ کشت ءُ کشار بن دیان کتگاں، آبادیں چیز ویران کتگاں ءُ دانکہ دشتیاری نزیک ءَ اتکاں۔ گڑا اے وحشی ئیں ترکانی حال کہ وہدے جدگال ءَ دشتیاری ءِ باشندہاں سر بوت، گڑا مشورت گپت ءُ یکبرے شتاں سید رکل شاہ ءِ گورا کہ واجہ سید رکل شاہ دشتیاری ءِ مذہبی مزنیں پیشواہے بوتگ۔ دشتیاری ءِ تہا ءُ واجہ دشتیاری باگ ءِ دلبند ءَ چوکات ءَ نندوک بوتگ کہ چوکات سیدانی مانند جاہ انت۔ سید رکل شاہ ءَ حکم دات کہ شما جنگ ءَ دیمگیری ءُ لین ءُ سنگاری کن ات کہ سہب ءِ بام سرا ترکانی ترسناکیں لشکر ہم تیار بیتگ۔ پہ جنگ ءَ جدگال ترکانی جان ءُ مندی ءُ جنگی پوشاکاں ءُ تامردیاں گنداں ترس اشانی تہا کپت ءُ چہ واجہ سید رکل شاہ ءَ لوٹ کتش کہ دعا بکن کہ ما اے جنگ ءِ تہا پہ وشی ءُ سوبین بہ بیں ءُ مارا چہ اے وحشی ترکاں بہ بچارینیت۔ گڑا ہمے درمیان ءَ ترکانی لشکر ءَ چہ یک جنگجوئی سوارے کئیت، میدان ءِ تہا پہ جنگ ءَ دیما آیگ ءَ لوٹ کنت کہ بیائیت پہ جنگ ءَ۔ گڑا سید رکل شاہ کہ دشتیاری تہا مزنیں بزرگی ات، ہر کسی چمان ات، گڑا واجہ ءِ جند ءَ وتی زام زمین ءِ سرا چگل دات کہ ہر کسے منی زام ءَ زیریت ءُ بروت، دیم ءَ توامیں ترکاں چو گڑب ءِ وڑا بریت ءُ پروش دنت، بلے پدا ہم کسے دیما نہ کنزت۔ اچانک ءَ میر ملو گندوی کہ یک ہدائی ہمے مرد ءَ وتی اپس کمو دیما کنزینت ءُ ہمے سید رکل شاہ ءِ زام زرت ءُ دیمی گوں سید رکل شاہ ءَ کتی۔ دورائینتی کہ واجہ اے ترک لشکر کامل آسن زرہ پوش انت، چشیں جاہے نیست کہ من زام ءَ بجناں۔ چوش کہ واجہ سید رکل شاہ وت جنگی با مرد ءُ زانتکاریں جنگ شناسیں مردمے ات، پسو دورائینتی کہ ہئو، ہوشار بئے کہ اشانی بگل چیرا زام ءَ شت کش کہ وہدے وتی دست ءَ پچ کناں تو زام ءَ بگل چیرا زبر۔ ہمے ڈول ءَ کسہ کنوکیں کماش گوشاں کہ میر ملک اپس ءِ تاچی ءُ زام جنی ءَ ہم ماہریں با مردے بیتگ۔ جنگ ءَ دیم ءَ روگ ءَ اپس ءِ تاچینگ ءَ میر ملک پاداں بوت، گوں اپساں ہور روان بوت۔ چیر داتی اسپ ءَ دستری ءُ کشپائی ءَ سوار بوت۔ اپس ءَ پادش اسپ ءَ جتاں۔ وتی سر اپس ءِ لاپ ءِ چیرا ٹپینتی، چو اپس ءَ تاچینتی ماہرانی وڑا دیمی جنگدان ءَ ہمے گمان کت کہ اپس بے سوار ءَ دیما پیداک انت۔ وہدے کہ اپس جنگدان ءَ نزیک ءَ رست، میر ملوک ءَ وتی سر کشت ءُ اپس ءِ سر ءَ نشت ءُ گوں تیزیں رپتاری ءَ شت کشتی زام ءِ دشمن ءِ بگل چیرا کہ دشمن ءِ کوپگ سست ءُ کپت۔ جدگالاں کہ ترکانی سستی دیست ءُ نی کہ جنگ گرم کت، جدگالاں گوں دشتیاری با مرد ہور ہروش کت۔ جنگ ءِ میدان چش کہ جنگ گرم کپتگ ات، میر ملک ہم گرم کپتگ ات۔ وتی ءُ دشمن نہ چارتی، ہرچی کہ دیما بیتگی درست اترمال کتگنتی، ہرچی کہ آئی ءِ دیما اتک۔ وہدے کہ ترکاں دیست ما پروش ورگیں، گڑا جنگ ءَ چہ تتکاں ءُ شتاں۔ چش کہ میر ملک سک گرم ات، بازینے ایشی دست ءَ کشگ بوت، چہ ہوش ءَ شتگ ات، کسیگی نہ ات۔ سید رکل شاہ میر ملک ءِ چمانی وت گندگ ءَ ات۔ مردماں حکم داتی کہ میر ملک ءَ دام ءَ چگل دئینت، تاں دام ءَ چگل دئیگ بوت۔ چش کہ زام ایشی دست ءَ محکم بتتگ ات، گڑا مردماں گرمیں آپ میر ملک ءِ دست ءِ سرا پرت ءُ زام پچ گپت۔ ہمے داب ءَ ترکاں پروش وارتگ ءُ میاریگی ءَ تتکاں۔ فارگ نزیک ءَ یک میتگے ترکاں نام انت کہ ہمدا یک کنین مانش جاہے گندگ ءَ بیت کہ ترکانیگ انت۔ ہمے دوران ءَ ترک لشکر ءَ کہ جنگ پروش وارتگ ءُ تتکگ انت، وتی لاش ہم چست نہ کتگ انت، گڑا ہمے لاش جدگالاں دفن کتگ انت۔ اے جدگالانی مزن دلی ءُ بامردی ءُ مردانگی انت کہ وتی دشمنانی لاش پہ ادب ءُ عزت دفن کتگ انت۔ کسی ءَ را ہمے اجازت نہ داتگ کہ لاشانی بے ادبی بہ بیت۔ اے جنگ ءِ بابت ءَ بلوچی زبان ءِ شاعر اسحاق بلفتی ءَ وتی کتاب گنجیں کاروان ءِ تہا اے وڑ شاعر نبشتہ کتگ۔ شور کتگ ملک ءِ رئیس ءُ سرمیراں، آ میتگ ءُ راجانی کماش ءُ پیراں، ہر کجا ورنایاں کننت بیدار، کہ اے آ پیش رپت بیت سپاہ سالار، سرجمیں دیوان چہ بہادراں، ہوت و گورگیج و بلفتی براں، رئیس و شاہزداں سید و سادات، زام جنیں مہلوک یکبرا پاد ات۔ میر دوچار کپت گوں آ لشکر ء تاتار، گوں کینگیں ورنا ء یلیں جبار۔ کشتگی چہ جتگاں زار دفین کاٹار، کشتگی ترک فوج گوں سالار، چیردگاں لشکر آجو ہر دفین دیدگاں، باز دگہ وتی پادانی میار بیتگاں۔ جدگالانی جنگ گوں ترکاں۔ اے جنگ ءِ داستان مارا فارسی کتاب نگاہی اجمل بر قوم جدگال، تاکدیم 134، 135، 136، 137، 138 ءِ تہا وانگا ہم رسیت۔